Guderneca hune parezname seroke gele Kurt Abdullah Öcalan ya bina ve parasına gele ki koji dadgeha mafya mirovan a Avrupa'ya re nivisandı bu godari bikin. Kemal Pirci jwan hevalên mezin bû kê mirov mînawî hene behestiyarî dijîn. Çi qas were mezinkirin û di jiyanê de were nîşandan kê me. Ez hînê yeqîn nakim ku di jiyanê de hatiye fêmkirin û şêwazî wî bi cî hatibe anîn. Girîngiya wan ew bû ku nexwe hevalên xwe di jiyan û didan jiyîn. Ev dihat wê maneyê ku min dikarî bû hevalên xwe biafirandana. Bi hezaran mînakan hebûna xwe dewam kirin. Lê kesên îstismarker derketin. Hevaltiyên me yên bi şeref, bi rezîlî bikaranîn û ev yek ji texmînan wê de tir hebû û ev yekê ji bûyeran bihata fêmkirin. Min timî ji meznahiya hevalên xwe bawer kiribû û min bawer kiribû ku wê timî wisa rol jî bilîzin. Ev yek hem ji zêde bi xwe bawerbûnê dihat, hem jî ji encama xwe tune hesibandinê bû. Minê nekarîbiya çareser bikira ku wê beza civaka Çînî bajar û dewletê kesayetiyê bixe kîjan şikil û dirûvan. Ji min re hêsan dihat ku ez şêwazê pêkhatina xwe li ser giştî ferz bikim. Min her kes weke xwe dizanî bû. Belkî jî min dixwest ez ji wan zêdetir nêzîkî wan bibim û yekîtiyê pêk bînim. Min pir bi awayekî balkêş yekîtî pêk danî. Ez qebûl dikim ku ez di vir de zêde lê çûme û bi min giran were jî ez naçarim qebûl bikim ku diya min di vê noqteyê de mavdar de ketiye. Qanûnên dunyayê cuda dimeşiyan. Min nekarîbû vê yekê fêm bikim. Di encamê de ez ketibûm dogmatîzmê. Dema kar û xebat baş nedimeşiyan jî min bawer dikir ku wê bi pîvan û prensîban baş bimeşin. Vê yekê jî xwecizû ve spartibû sînorê dogmatîzmê. Vê zihniyetê ez dibirim dualîteya reş û spî. Yan başiyeke mükemmel, yan jî xirabiyeke ebedî. Heye ku ev têgihîştin, tortên ji baweriya kevneşop a zerduştiyê mabin. Ev têgihîştina bi kok bi aliyekî ve mirov birêxistin kirin. Mirov girêdan, bi aliyekî din ve jî xapandin. Bû sedem ku ez rastiyan weke xuya dike nebînim. Di xetimandina pekekê de jî mirov dikare bandora vê têgihîştinê bibîne. Helwesta diyalektik a dualîteya reş û spî zêde hilberîner nîne. Mirov dibe şêwazekî ramanê yê mekanîk û serreserre. Di encamê de ez jî ketim şêwazê ramanê yê mekanîk û serreserre bi vî awayî ji şêwazekî fonksiyonel ê rengîn û zindî dûr ketim. Diyalektika serre esas diyalektika dogmatîk e. Ev cireyê îdealîzmê ku di sosyalîzma reel de pir heye wê destê xwe li pêxîra min jî bigeranda. Di PKK de nirxên meznahî, qehremanî, başî, rastî û bedewî bi van sedeman bi dijên xwe re dualîteyê pêkdînin. Ji vî cireyê dualîteya diyalektik bi giştî nasnameyên pûç sûd werdigirin. Bi rastî kesên PKK'yî nebibûn, xwer zanîn û hemû fazîletên wê bi xirpanî bikaranîn. Kesên nekarîbûn biçin ber du bizinan, bûn lîderê rêxistinê û bûn fermandarê gerîla. Ev pêşketinek bi qesdî nebû. Di destpêkê de bi niyeteke baş, lê bi têgihîştina wê hevalê ya herî baş bi şêwazê herî serketî bikin bû sedema vê yekê. Hatibû fêmkirin ku wê bi vê têgihîştinê zêde serketinê nebe. Lê dîsa jî nehatibû çareserkirin ku wê rêxistinê xwe çawa bigîne têgihîştineke nû ya rêxistinê. پرسگرێک هینێکی دوکوراهیە دەبوو. من li gorî quweta xwe ji salên 1980 ve hewda rastiya civakiya Kurd analîz bikim. Bi vî awayî min ji bo çareserkirina ferd û veguherîna wî gelek hewda. Lê her ku min çareser dikir, kesayet li hemberî min hebû ku digot înada min înad e.
دست جخوا برندان. تاوی گوش سری حتی بنی دناو اخانت بشرفیه قدیای لاچقاتی و خودی کسایت که پنج پران نکن جی دی ساجی حیرانی خوبون. افراسیا مرواتیه بو. لی مرواتیه که جبرواجی یا قدیای بو. من مینا گنم خوهیرا کرنان و داخوارن. دی ساجی به انصاف ندبون. د شوازی خوی جیانه ده او بگوتنا وان د شوازی خوی شرده به اصرار بون یا اساس تشتکش دست ندهات. در بردانا بقاسی باروده کشی رزروانا لیدانی نبو. جوان ملیتانی هری باش تمنی وان سالک نبو. ایناد مجی ایناد بو. منه جه سری ست حوال بدانا جین. من هر تجدا آلیه کی و هودا وان مروون گردو مردو بدم جین. همجی من خواخاپان که او جبو و یکی آمورین هری باش بون. نقطه دایکا من جی لی اسیان دکر او بو. هینه ده تمنی من جوان ده فرق کربو که از خواه دخاپینم. کمال پیر و حقیق قرار دو زاروکن دریارش بون که هینه خرانه بون به عشق و شوق به شواز احوالتیا موه هاتبون گریدان. جبو از نکم زحمتیه که بچوک بریا همویان بری خدابون کردستانا نه زمان و نجی تورین ویزانی بون. لوی راست نبیا که مروج زاروکن جواکا لیخانت هاتبون قوماندن لبنده همان نازکیه بیا. تجوان دل و مجیه وان ندبو یک ندمشان. مینا که ببه بلا سریوان ببه بلا یک ناموسه یانجی لگوری راستین خود مشیان و باور دکرین که شرف خوا خلاص دکن یا تیده عینا دکرین تیگیشتینه که شرف و ناموسی بو که پنج پرنه دکر. جبو کاربن شرف و رومت خو خلاص بکن براستی من هر تشته حوجه پیشکش کر. تام دوی نقطه ده لگوری پیدویان نخبتین وکه پرزگیره که دانیم پیشامن. من یکمین پنگا و پکه بوینه با آوه کی سرکتی دانی پیشاوان. دکاری بون ببن پارتیزانین باش. لی لخوا داننین. و جارجی من دویمین پنگاوا پککی بوینه هم لچیان کردستانی هم جی لهمو پارچان لدر و لگند و لباجاران دانی پیشوان و جارجی جدرفت و امکانان سرخوش کتن نخواستن فهمشی بکن. لروجلات ناوین لسوریه روزه که نه راحت گزک نام بقرکام و چو و نجی من خو کر. مجده هزاری زیده تر کرو کش خودی کر. جبو آزاد بگیجن جبو شرف و نیش شکاندن و مزن ببن هری روش مرو نکار بخوالی را بگره مفرس کر و برپرسیاری دا سرقوه. من پشت رفیم بکره گوه و فدکاریا من آب همپاجی شاش شروع بکن. لبر شاوه وان جگل کان و ایلوزیون ببیا که از وک قرال اندجیم. هینه جیته بیرامن. دوران کالکان که بخوا باور هود ده بپیوه جنشکه و درکت لتلفونک تکیلیه بگره. تکیلیک جبو چند دقیان شوازه که آخافتن دوی آسته ده بو که دکاری بو داویل تکیلیه مین لوی دوری بینه. گویا تامک شورشگران ده پیوی. پشتره مپراتیکاوی شوپان. با آوه که اوبژکتیو چقا جدل جیده خبتی جسری حتی داویه دناو تصفیه ده بو. او ددا تصفیه کرن. هایاوی جنه بو. د شخص وی د مرو د کاری بو فهم بکرا کو چپگیری تر چا وخت تصفیه کړی دوران یک کسین هری باش ادنا مدت حسباندن لیندن اگر تو وان بردن نکارن زکه خو تیر بکن هلا د دست وان د سلاح جیان وان به معجزه اندمشه دی ساجی من قهر وان کشاندن اینات لدج دی اخو من باشی حوالن خو اثبات بکرا دما مروف هینه لکوراهی و راستیه بنره دکاره کسایتا جواکا دسپوتیکا به 1000 سالان هشک بویه ببینه. کسایتا عبد اگر لبنی به کولیه اگر لجور به دسپوته. هودان من انجبو چاره سرکرین و خبتاندنا و کسایتی و برو واجی و گریانا. یا جه فرمانداری فهم دکرین او بو کمینا چوروکا پاشای چینگنه بری باوی خود دار دکرین. یا هری تیده سرکتی بون هفدو تصفیه دکرین و خباتین هفدو پوشت دکرین.
Ez baş dizanim ji ber ihmalkariya wan a bizanebûn an jî bi nezanî bi sedan hevalên bedewên cîhanê hatin wendakirin. Zihniyet bi vî rengî û rezîl bi dilekî çermê gameşê ji bo ji hevalê xwe xilas bibe mîna qurtek ava sarve xwe dişan seferên mirinê û ev yek jî weke yek şikarên asayî dikir. Di hundir de vê kesayeta komploker herî dawî heta tasfiya min lingê xwe dirêj kir. Ji van sê kesên bi navê Şahîn Balîç, Mehmet Şener û Cangîr Hazir bi ihtimaleke mezin di serê sala 1990 de bi têkiliya hin kesan ku hînê jî nayê zanîn weke prova tasfiya min hevalê min ê zarokatiyê û gundiyê min Hesen Bîndal bi awayekî rezîlane û bi awayekî rengê qezayê dabûn kuştin. Van kesan şebekeyek ava kiribûn. Ez bawer nakim ku hemû bizanebûn ajan bûn. Bi ihtimaleke mezin ji bo rêxistinê bi dest bixin û ji bo paşatiyeke çîngenewarî bikin rêbazên komployê amade kiribûn. Ya esas minê pişt re fêm bikira ku ev rêbaz li vî welatî pir zêde tê bikaranîn. Berovaciyê texmînan artêşa tir gerîla têkine bir. Van kesên rezîl rêxistin ji hundir ve kirin ku nexebite û bêtesîr kirin. Ji ber ku imkanên min ên lêkolînê nînin ez nikarim navê bi sedan nîşaneyên lehengiyê binivîsînim ku me bi vî awayî şehîdan. Yek ji wan ê herî bi nav û deng Şemdîn Sakik bû, sîstema ebdiyetê jî têra wî nekir, paşatiya çîngenetiyê pir baş xebitand. Yek ji elemanên herî durist ê navenda me Cemîl Bayik ku gelek hêvî jê hebûn, li şûna ku hesab ji wan bixwesta, qabiliyeta wî nebû reva Mehmet Şener, Cengiz Hazir û Şemdîn Sakik a ji cem asteng bike. Ya esas eger ez nebûma wê bi çend darbeyan hemû biqedandana. Li vê yekê jî hayîl nedibûn. Mîsalê yê nikaribe li kerê xwe bide wê li kurtan bide ji belengazên li ber destê xwe hesab dipirsîn. Deriyên rêxistinê li kesên çavsor vekirî dihatin hiştin û zarokên çikî ciwan ên pirzgirêkên wan ên adaptasyonê hebûn jî weke erkekî dîsîplînê ceza dikirin. Ev bûye jî nekên bûn. Kesek bi navê Saîme Aşkın hebû. Dema li Urfayê mamoste bû, yek ji wan kesên destpêkê bû ku beşdarî koma me bûbû. Fedekar bû. Derket derve, hat perwerdekirin, li yekemîn kampa hundirê welat a dibin berpirsyariya Duran û Alî Haydar de ji ber pratika li kampê bi îdamê hat cezakirin. Wexta me bihîst ez matmayî bûm. Ya digotin ev bû. Hemû disiplîna eskerî ser û bûn dikir, her tişt pûç dikir. Ji lewra îdî cezakirina wê mecbûrî bû. Ez jî naçar bi vê gotinê bawer bibûma. Ev jî pêdiviyeke disiplînê bû. Lê ev yek ji wan bûyeran bû, min di quncikek dilê xwe de hilanî. Li gorî min gunehê wê çi qasî giran dibû bila bûbiya, ew kesek welê nebû bihata tasfiyekirin. Lê min nekarî bû tiştek bikira. Dogmatîzmê dilê min jî cemidandibû. Li Rûsyayê jî sosyalîzma dewletparêz bi vî awayî hevalên xwe yên herî hêja kuştibûn. Bi milyonan gundî hatibûn kuştin û serûbûn kirin. Wê pişt re derketiba holê ku ev sosyalîzm nîne, şêwazekî kapitalizma hov a Rûsyayê. Ya esas ev rewşa şoreşa mezin a cotmê hebû ku gelek hêvî pê hatibûn girêdan lîxanetê hatibû qewmandin. Mîna ku di gelek şoreşan de îxanet bi piranî li cem xwediyên xwe weke kar diman. Ji Muhemediyan bigire heta Îsewiyan dîrok bi van mînekan tişiye. Lê ez bawer dikim ku min divê parêznameya xwe de bi perspektîfeke xurt a teorîk nîşan daye ji bo weke çarenûsê li vê yekê nêmêzekirin. Ez yaqîn dikim ku min kesayeta vê yekê afrandiye û heta kesayeta xwe çareserkiriye. Ji xwe hindik be jî ev hewdan dikare bibe sedema xemrevînî û dilxweşkirinê. Ya pekekê bixwe li xwe kir derket holê ku tasfiyeye. Tevî ku dîroka me ya hemdem hemû qehremanî, cesaret û fedakarî êş û wendahî nîşandan, rabirdiya bi lanet û fembazên sîstema kapitalîst bi hêsayî rê nedidan mezinbûyîna bi şeref û azadiyê. Tevî ku me rêbazên 200 salên dawiyê yên rizgariya netewî û civakî ceribandin, dîsa jî destketiyên me bi sînor bûn. Aştiyeke bi şeref pêk nehatibû.
ریبازا که من دخواست بجربینم هری کم بقاسی یا سال 1975 پینگاوا به هیجان آشتی و چارەسەریya دموکراتیک بو. از دبنده مابوم که مخاطبک تگیشتنه که مزن نشان بدن. لیج برکو از تام تکچوی حسابان دبوم جدی ندیدن. حتی وکه هودانه که خواه پوش دخینه نرخاندن. لیا مروف غمگین دکه اوه که دناف برماهیان ریخستنا مدجی ین وسا میزه دکرین کم نبون. هن کسان جوان پر اشکره از به تسلیم بوینا برجوازی گنهبار دکرم. یندنجی یعنی حوالی من یقین دکرم که از ناچار دا کتمه و نقطه وان جی خودوه چارچوه ده جدما نور آماده دکرن. دیسا جیه غمیه که لسر میراته همه هودانین امدکارن جوان را ببیجن حسابین لسر دمانو هدی درد کتن هوله. ین فهم ندکرن که میراته چیه وکه میرات خورین به شرف بگوتن آوان بی هایوان جه به حلوستین خوال میراته دین نشان دادن. یا هر گروبه که بده جین دکاریبون بدست بخن. من پیج ناوه یکی کر و پیدر خست. مدل من لسر میراته پک که یا خو بخوا تصفیه کربو و که هاتو بو بحث کرن پک هاتنک د جوهر خود دموکراتیک بو کادک او پشتره کنگرا گل وسا پک هات من همو پاریزنامه خو یند پیواژو ایمرالیه ده جدل خواسته بو به تئوری او پراتیکا دموکراسی پیشتبم هرچند سر ببجی جوهر خو ولی بو و هلوستی دکاری و برماهین کولتی و دسپوتیزما د کسایتان د مایه چاره سر بکرا پینگاوه که دموکراتیک آب معنی دناف گل ده بحاتا مشاندن و هم بکیر آشتی و هم جی بکیر چارەسەریya دموکراتیک بحاتا. وک فرسنده که باش مروف دکاری بو پیواجو بنرخانده. پینگاوه دولتین یک بو یا امریکا یا پشتی یازده ایلونه گاوین چاو لریبو ترکیه باویتا راوستان و ورده هات فهم کرن که دبن ناوی کاده که ده پر با آوه کی چارەسەرکر و پیشتبر نکاریبون تف بگرن. فهم ندکرن که شر دموکراسی و آشتی شر چکداری زحمت تره. جفهم کرن و به جهانین پر دور بون و نزانی بون که آشتی جشر زیده تر احتمام و حودان دخوازه. هر وها تنه برخستن و چالاکین دموکراتیک این مزن مش ممکنه ببه. لترکیه حکومت DSP آناب MHP آب پیشنگی سروکزیر بلند اجوی دناو خیالان دا دجیا سربرجر چوخوار او هلوشیا. پارتیا بناو AKP جوی والایی دیروکی سود ورگرد او کد سریا دستلاتداریه. آلین چپگر و سوسیال دموکرات جشیرو وکرنا روشه دوربون. نزانیبون چه دبه چه دقومه. کاده کنگرا گلجی در روشه که پر جدا ده نبون. یا هین سیر و خطرناک او بو کمنه بدیتا لسر هن هودان دموکراتیک ام بزحمتی دهاتن مشاندن حسابان دکن. لپی و ام دیسا دناو شرطن تجیتا شداندی ده بزور و زحمتی هم بون که دو کومن مخالف به پیشنگی عثمان اوجالان و جمیل بایک درکتنه هوله و کنگرا گل هین دگاوا یکمین ده بکیر کرنه. دناو تفکر رکیده چیبونا کومان اگر خوات باوای کی برچاو پیشته ببن روانه. نخو نیتا باش چد به بلا ببه و نکار بن خوش مرخوارنا بلافکر و گلاجی خلاص بکن. دناف پک که ده اف کومکن داوی جیته ده همو هودانن به ویر رنگی به صدما کوریا تکوشینی آسه کرنه و ریل بر تصفیه وکرنه روانینن. دیروکا ما اف راسی اثبات کریه. دناوا کومارا ترکیه ده برماهین سردما ناوین که بلیستیکا دموکراتیه که ببه مجارا گفتگوی پنگاوک داویتن پک کجی به ذهنیت که مرو دکاره و که برماهی سردماناوین به حسبینه به حوجهی بلیستیکا دموکراتیه جی ببینن به کیف خویا پاشاتی قاش و کابین خوش بو اقدار داویتن. لهر دو انی و بریان بهلن دموکراتیک بویناوان جمیلن اتمسفر گشتی پر پاشوتر داخوازن شخصیت پاشورو نشان دان و او یک مینا که بخوازن هودان مین دموکراتیک پوش بکن فرض کرن. پشتی که اشکره لیستکن ده دما هلبجارتنین هرمی ده دیتن جالیه هر دو بریان وجی من خوال دست آویتین راستاتیه حس کر و منیشان دا که دوی از خواه بپارزم. منیشان دا که وی نکاربن به پینگا و من دموکراتیک بلیزن. هری که من هلوستا خواه اشکره کر که حتی از شرف خواه رزگار بکم از کسیم به پروا وان لیستکان دلیزم پوش بکم. من دما اف پارزنامه آماده دکر من دید که یکیتی اوروپای دنا و لیستکه ده لورا مفهم کرد که دوی از برسوه که توپ یکون بدم.
وقتا شر دولتین یکبوین امریکای لعراق لوی ریباز زده بو با آوای کی دیروکی آماده کرنا منا پارێزنامەیە که دموکراتیک تێراخوا گرینگ ببو. مدل کنگرا گل تێراخوا چارەسەر کربو. د دمکه ده کو دولت هول ده به دموکراتیک بونه پرزګریکان لداویه بهله دیسا لجه بو کو گل جیجبو پدوین خو ین وکوی او ازادي گاوین گنجاو باوتا دیسا پرزګریکا کسایت د کاری بو د ناو پراتیک کشتاندی یا دموکراسی ده پرورده بکرا جبو مرو نه که روش آسیا شورشن همدم جریبازا کنگرین گلن دموکراتیک چته ریبازا کمرو به فکرنینه دبکو سوک خویا بکه لی د دیروکا راسینا دموکراتیک ده و دروجا میا ایرو ده مرو د کاری وک فاضیلتا هری حجاب نرخینه لشونا کو پرزګریک به تکنیکا پیشکتی او به شرن ریل بر امحیا گرسئی وک ورن چاره سرکرین ممکنه برین آشتیانه و انسانی به پرورده که دموکراتیک آپای بلند اجبو همو جهرنگیان به دست بخینه ببه پر اخلاقی نینه و قیمت خویا انسانی جنینه کوور رخنکرین چما تون نینه چما خوی نایرجاندن آنجی چما برسوا میزینا هزا عسکری ناده پرزګریکا کردستان ده هودان دموکراتیک انکور کو بغاوتن سویک جویا دکم بهاتا مشاندن د کاری بود د مکه درېج د چارەسەریان تقز و ماینده لسر ناوی گل بجیبانیا او دولت جزورا به معنی بکرانا به وی اوایی ویژه پنگاوا دموکراتیک بوینه ر کروجلات ناوینجی پر حوجه الیکاریه که خورد بهاتا کرن من د پاریزنامه خود بری بنگه دیروکی و راستی پیشکش کربو هر وحال سرهیم خو پاراستین حتی اشتیه که ماینده دکارن باوه کی چکداری خو پارێزin مافی خو پاراستنا روا دم حوجه بکه او ده هر قاده د لدیجی کریارین آنتی دموکراتیک دکاری بون بکار بانیانا جبو ویجی دکاری بون هزا خو یا د چاندایتی او چونایتی ده آماده بکرانا دکاری بون چاندا پارتیه یا ناون دولتا اوتوریتر او تنگ لداوی بهشتانه او دکاری بون لګوري تایبتین چالاکین دموکراتیکین گل قبره کو پیک بکرانا او و گوهرینا کسایتی توی دموکراتیک بوینا جواک د ذکر ده پیک بانیانا درفتو امکان وی که ین تئوریک او پراتیک جوان راحتیه پیشکش کرن شما او شوازی ویجی مخستیه دستینوان اگر لجوهری و سر وخت بوبونه او پارا خوژه عشق دموکراتیک بگرتانه هر چالاګر کی کاری ده بسر بکتا هبو وقتا یا چاو لره نبه با آوائی که دیالکتیکی یا دجیوه دبه ده کلین کریتیک ده پولیتیکا نکاره خواه لوالاتی را بگره ده دمکه ده که کردیتیا هفکار به اتفاق خواه به دولتین یک بوین امریکای را گاوین گرین گاویتن کسین دویا بول سر ناوی گل سرکتن به دست بخستانه که ماسین خوین دیروکی آپولیتیکی پیکانینا کومنتنگ نرتنا فردو نیتا خواه و بکرانا پرسگریک گندیتی لخوا هایل ندبو که کتیه لیستیکه که سخته یا اقتداره. کسی نکاربن گاوین دیروکی باویجن تمی خال شر نافخوایی مالبات دگرن. لشونه که بتونام پرزگری که کتنه سر هف باوایی که ارینی و ببویرین بری وان لدر و چاره سر بکن ده دمک کریتیک ده رابون کتن حساب ویج میراسا مالبات جکره چه بکوه. روشا من آده تحلوکه ده اف حساب هینه گرینگتیر دکرن.
کسی نکارم براستین ارتشین خو ین سیاسی و عسکری آوا بکن و پشت خو به کوم خو ین احباب چاوش و گریبدن. گلک معظمه و قابلیت دست وان د چیبونه جبو لسر به پیون. ما غماوی یان جی غماویه او خاص کدا دیروکی ای شوخین با آسته که دجوار تربیه کرنا گل به برچیبونه و د زندان د محکومیت به هزاران حوال. او همو گرینگ ندهاتن دیتن خو ورده ده حکومینه و جبو پیش ناکه و بحانه دا افراندن. به واجوه دسپیک یا کنگره گل مروف دکاره ولی تصویر بکه. جبو کسی وظیفه خوین دیروکی باوه کی سرنکتی پیک نا آنینه او روشتی فهم کرن. لی چاوانه کاریمون شیروه بکن که میراته ها پکی که وی شوازه رانا که و وی یکی روشاته دنه جاره کدم ببیر بخستا. بلی و پارزنامه Öcalan ya bina ve parasına geleki godari kir hatta beşekedin dembaş.